Le mix بابا boy. يا الحكاية دي صح ما نسكت تسمع مليح بين شو déjà مخاوط في راسك دير رب صحيح كان لاباس مع الليان عقلية تاع les jeunes راك تعرف كيفاش تجاوب مع البلا والديفان. حتى لواحد النهار l'histoire كيفاش بدات مسكرة في الطوموبيل la vitesse في الفيراجات ما كانش عندهم الزهر في نص دقيقة في ال doublage في ال virage طاح في cage والرحلة كان courage دوبلي كان يسوق رفدوه par pièces معدم ولا عيسر من المول في الاكياس اللي كان معاه سلك مدم وال cauchemar ولا handicapé mental physiquement وال moral كيديك على la vitesse مشكل رقم واحد ال problème الموضوع في نفسك ويتحدد لما على الخير في الجنة رايح تفرح لما على الشر في جهنم رايح تطرح. المول ولا بليز في الموتور الطريق ما ترحمش غير قبل ال compteur شيطان مول الفول ولا بليز في الموتور الطريق ما ترحمش غير قبل ال compteur. ما تحبش غير لهنا لا حكاية تزيد طوال لقيت على vitesse راهو اخ من الشيطان كي تشوفه يتحرك يعطيك اجمل شعور لا تعرف تسوق ما تخليش يرجع للور. alors زيد طلع عقب ال vitesse quatrième cinquième ما يحكمك الوسواس يشوك يخلعك يديك للهامش هو راهو صح بصح انت يا ما تفهمش يا دوبلي على la droite la gauche les quatre-vingts ما تخلي حتى واحد زيد زيد بالربان ناس nouveau permis عنده 20 سنة هذيك يمشي بالعقل يخاف يزلق على الماء وانت يا راك fort راك موالف بال trajet moteur راهو صحيح روح دير فيها الغالية راهو سيمي يا c'est bon رانا وصلنا راك وصلت الأول جبت بلاصة في الجنة.